آپ کے بچے تو دوسری بات۔ مجھے ان کو پہ خطرہ ہے، آپ لوگوں سے ہمیں زیادہ خطرہ ہے۔ ان کو میں نے کہا کہ ماسک پہنیں، کیونکہ ہمیں آپ لوگ، ایمان سے آپ لوگوں سے خطرہ ہے، یہاں نہیں گزر پاتا ہے۔ وہ آپ نے صرف بات ہے کہ آپ نے، کیونکہ آپ فوکل پرسن، ہمارے اے سی صاحب فوکل پرسن۔ آداب۔ ٹھیک ہے، ہائی کورٹ کی ڈائریکشن نہیں تھی۔ بالکل۔ آپ ان سے بات کر کے اپروول لے لیں، ہمیں کسی قسم کا چھ فون فرحان صاحب کو کر چکا ہوں، وہ کہتے ہیں 5 منٹ میں اپروول لے کے بھیجنا۔ آپ کے بچے تو دوسری بات۔ مجھے ان کو پہ خطرہ ہے، آپ لوگوں سے ہمیں زیادہ خطرہ ہے۔ ان کو میں نے کہا کہ ماسک پہنیں، کیونکہ ہمیں آپ لوگ، ایمان سے آپ لوگوں سے خطرہ ہے، یہاں نہیں گزر پاتا ہے۔ وہ آپ نے صرف بات ہے کہ آپ نے، کیونکہ آپ فوکل پرسن، ہمارے اے سی صاحب فوکل پرسن۔ آداب۔ ٹھیک ہے، ہائی کورٹ کی ڈائریکشن نہیں تھی۔ بالکل۔ آپ ان سے بات کر کے اپروول لے لیں، ہمیں کسی قسم کا چھ فون فرحان صاحب کو کر چکا ہوں، وہ کہتے ہیں 5 منٹ میں اپروول لے کے بھیجنا۔ سلام منی بلوچ راج، ہنچو کہ شما سرپد ئے کہ یک نندانکے کہ اسلام آباد ءِ توکا پریس کلب ءَ شمئے مات گوہارانی کہ ادا نشتہ، شما وتی علاقہانی توکا نشتگ ئے، چون آہانی مدد ءَ کت کن ئے؟ ایشی مستریں ذریعہ ہمے پروگرام، ہمے ریلی انت۔ اے بابت ءَ باندا 21 جنوری 2024 میناز ءَ 3 بجا گورنمنٹ ہائی اسکول تا شہید ایوب چوکا یک روانکے بی و دشت بلہ نگور ءَ 11 بجا شہید بالاچ چوکا یک روانکے بی۔ کوشش کن ئے اے قسم روانکاں حصہ بزورے گیشاں چہ گیش۔ اے ہمے یکیں ذریعہ ایں کہ شما نشتگیں اسلام آباد ءِ مات گوہارانی مدد تاں وتی علاقہانی توکا کت کن ئے۔ کسے اسلام آباد ءَ اتک نہ کن، وتی علاقہ ءِ توکا ریلی اگاں حصہ زوری، مات گوہار ادا نشتگاں، آہانی دل وش بی کہ بلوچ گوما گونیں گوں۔ او اے چیزے ما بار بار ریکویسٹ ءَ گوں وتی درہیں قوما کنیں کہ مظاہرہ و ریلی کہ بوگاں، اشاں گیشاں چہ گیش بہر بزوراں۔ شمئے منوار۔